السلام عليڪم وڪيل صاحب. وعليڪم السلام سائين ڇا حال آ خوش آهيو طبيعت صحيح آ. ويو ويو سائين ويو ويو. نه سائين ويو ويو مٿي ويو ها مٿي ويو يار. حڪم ڪيو ڪهڙو ڪم آ. وڪيل صاحب ڳالهه اها آهي ته مان بابا وڏي ڪيس ۾ ڦاٿو پيو آهيان. سائين بس چوري ڪا ڪئي هيم مسجد مان ڪا بيٽري چوري ڪئي هيم اتو اچي هاڻي ڦاٿو آهيان بابا هاڻي مهرباني ڪري منهنجي هن مان جان ڇڏائي بس هي سو حاضري ڏئي چڪو آهيان هاڻي ڪا اهڙي ڪا ٽل ڏس جو منهنجي جان ڇٽي وڃي بابا. ڪو مسئلو ناهي ٿي ويندو. فيس سٺي لڳندئي. بابا فيس جيتري به وٺين جيتري وٺين پر مهرباني ڪر ڀاڳ لڳئي منهنجي هن جان ڇڏائي ڪيس مان سو حاضري ٿي چڪي آ مان ويل ۾ ڦاٿل آهيان وڪيل صاحب لوڙي لوڙي مان ٿڪجي پيو آهيان ڀاڳ لڳئي. تقريبن 50,000 لڳي ويندئي. 50,000 نه بابا تون لک وٺ مهرباني ڪر اهڙي ڪا ٽل ٻڌاء ڀاڳ لڳئي منهنجي کي جان ڇڏائي وڪيل صاحب خدا کي مڃ. بابا هاڻي ائين ڪر نه توکان جيڪو به ڪجهه پڇي نه جج تون بس چئجانء تڪ دنا دن تڪ دنا دن. ڇا چوڻو آ بابا مون کي بس اهو تڪ دنا دن تڪ. بس اهو ئي چوڻو آ توکي توکي ڪجهه به چوڻو ناهي. بس. ٺيڪ آ مان هاڻي ڪورٽ ۾ ائين ئي چوندس بس جيئن توهان سمجهايو ٿا پيا تڪ دن دن تڪ. ها تڪ دنا دن ها تڪ دنا دن تڪ دنا دن صحيح آ. بس تڪ دنا دن تڪ مس منهنجي من جان ڇٽي پئي بابا ڏسون ٿا. ها اهو سکي وڃ تون هاڻي بس وڃ اهو هن کي ياد ڪري ڇڏجانء تڪ دنا دن تڪ دنا دن ٺيڪ آ نه ها اهو ياد ڪر. بس وڃ مهرباني. تڪ دنا دن دنا دن تڪ دنا دن تڪ تڪ دنا دن تڪ بس تڪ دنا دن تڪ. هن مجرم کي ڦاسي ڏني وڃي. السلام عليڪم. وعليڪم السلام. سائين ٽائي پائي نه آيا آهيو. وڪيل صاحب ٽائي مون کان گهر وسري ويو ان جي ڪري تڪڙ ۾ موٽر جو پٽو کڻي پاتم ٽائي جاء تي. صحيح آهي. سائين هي گامڻ خان جو ڪيس آهي ڏسو. هن مجرم گامڻ خان کي اندر گهرايو وڃي. تڪ دنا دن تڪ تڪ دنا دن تڪ تڪ دنا دن تڪ. تون هن ڪولر تي هٿ رکي ٻڌاء، قسم کڻي ٻڌاء جيڪو ڳالهائيندين سچ ڳالهائيندين. تڪ دنا دن تڪ. تڪ دنا دن دنا دن تڪ دنا دن دنا تڪ دنا دن تڪ. ڇا تو هي مسجد مان جوتا چورايا آهن يا به ڪوڙ آهي؟ دنا دن دنا دن تڪ. آرڊر آرڊر آرڊر. دنا دن دنا دن تڪ تڪ. ڇا تو هي مسجد مان بيٽري چورائي آهي يا به ڪوڙ آهي؟ دنا دن دنا دن تڪ دنا دن تڪ. آرڊر آرڊر آرڊر. ڪورٽ سڳوري هن نتيجي تي پهچي آهي ته قلم 144، قلم 186، قلم 420 تي هن مجرم کي بيسو ۽ بري ڪري گدو بدر جي حوالي ڪيو وڃي. فيس ڏي وري ڪاڏي ٿو وڃين؟ فيس ڏي مون کي، انگوٺو نه ڏيکار، فيس ڏي مون کي. فيس ڏي، فيس.